الله جي نالي تي بابن ڪر ڪا مدد، اڄ الائي ڇا جو ڏينهن آ، خبر ئي ناهي، الائي ڪنهن جو منهن ڏٺو آ. ٽي گراهڪ آيا آهن، وري ڪو ظاهر ئي نه ٿيو آ. الله الله جي نالي تي ابا ڪو هن معذور کي الله جي نالي ابا هيڏي بابا بابا الله جي نالي تي ڏي، الله ڪندو ڪڏهن ٽرڪ جي هيٺو، ڪڏهن ٽالي جي هيٺو، ڪڏهن ڪار جي هيٺو، ڪڏهن ڪتي جي هيٺو، ڪڏهن گڏهه جي هيٺو. هن پوٽي جي دعا ائين ٿي، ٻيڙا پار ٻيڙا پار. او موالي هير تست نه مرشي بعد وار ٿي ڇي، ڪڏهن ٽالو شيرا، ڪڏهن ٽرڪ شيرا، ڪڏهن ڪار شيرا ڇي نه. ابا دعا ڪيائين ته هن جي دعا ائين ٿي، معنيٰ ائين سمجهه ته مائي به هلي ويندئي، مولا تو ڄاڻي آباد ئي آباد هوندين. مانجو مقصد اهو آ ته الله توکي گنج ڏيندو، سائو ڏي توکي ٽرڪ ملدي يا ٽريڪٽر ملدو. هميرنگي دعائي کن موالي ڪو هميرنگي دعائي کن ته اگهي ڏي سائين. ها الله ڪندو با توکي گڏهه ملدو، اهڙيون ٽوٽيون هڻندي، اهڙيون ٽوٽيون هڻندي. گهڙتو همي هندا آخر ني جکان جن گهن گهڙتو ۾ واڙٿو گهڙتو ۾ هنگا. نه با الله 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 هر گنج ٻيڙا پار ڪندي. سائين سائين. عالي زبان. بسم الله. دعائي کن بل موالي بس نه. روان مرشي گاڏيء گرگا گاڏيء ملي ته گڙدا کائي تر ڦڻس نوٽي جنائي نا. ها با الله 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 الله. اڪ بابا نا الله الله ڏي الله ڪڏي ابا و باو و ادا و ماما هيڏي ته و با. جي با جي. الله جي نالي تي 50 سو ڏي، ڪڏي ٽرڪ جي هيٺو، ڪڏي ٽالي جي هيٺو، ڪڏي ڪار جي هيٺو، ڪڏي گڏهه جي هيٺو، ڪڏي ڪتي جي هيٺو. مولا ڪندو تنهنجا ٻيڙا پار هوندا. اهو ڇا تنهنجو جملو آهي، اهو ڇا ڇا ٿو چئين؟ ادا مان چوان ٿو ڪتو منهن نه چڙهندي، گڏهه جي ٽوٽي ڪو بچندي، سدائين ٽوٽي ڪار تي هوندي، ٻيڙا تنهنجا پار هوندا. معنيٰ نشي جي خاطر معنيٰ هاڻي پنڻ جو طريقو تنهنجو اهو ٿيو آهي. بس جي هيٺون، ٽرڪ جي هيٺون، شرم ڪر حيا ڪر. هاڻي مان کي اهو ٻڌاء لال ڳوٺ ڪاٿي آهي؟ مان کي لڳي ٿو ته ابا تون هن زال زار مڙس تي تون نئون آيو آهين. ڇو؟ هتي ته ماڻهن جا ٻه ڪپڙا ئي لاهي ٿا وڃن، اسان ته موالي هون پوء به 50 سو وٺي پنهنجو گذارو ڪيون ٿا. بابا توکي مان خرچي ڏيان ٿو. لال لال ڳوٺ ڪٿي آ؟ مون کي اوڏهين وڃڻو آ. مان حيدرآباد کان آهيان. هي تنهنجي خرچي ۽ ٻيا به کوڙ آهن مون وٽ، ڏيانء ها، پر اهو ٻڌاء ته لال ڳوٺ ڪٿي آهي؟ مان کي هن لال ڳوٺ جي خبر نه ٿي بابا. ڇو؟ هيڏي آ نه مان توکي ٿورڙو ٻڌايان. اصل ڳالهه اها ئي آ ته هي موڙ جيڪو آ نه تمام خطرناڪ موڙ آ، تمام خطرناڪ موڙ آ. تمام خطرناڪ؟ ها تمام صفا خطرناڪ موڙ ٿي بابا. هي موڙ جيڪو آ نه من ائين سمجهه ته ڪپڙا به لاهي. اڙي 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 مطلب اڙي ٿيلو. جي الله جي نالي تي ڪڏهن ڪار جي هيٺو ڪڏهن ٽرڪ جي هيٺو. منهنجو ٿيلو ري موالي. هي ڪير هيو منهنجو ٿيلو کڻي ويو. الائي ڪير هيو بابا مان کي ڪهڙي خبر. ادي ڏي فون ڪيان ٿو. الائي الله. ادا ادا ٿيلو کڻي ويا آهن منهنجو. ادا هيڏي تو ڏي اچان پيو. الله. ادا ڪاٿي آهين ادا. هي ٿيلو کڻي ويا آهن منهنجو. ادا هيڏي تو ڏي اچان پيو. ادا مولا جي بيٽي. اري اري منهنجي موبائل آئي. الله جي نالي تي. ڪري ٽرڪ جي هيٺو ڪري اري فقير منهنجي موبائل وئي ري ٿيلو ويو ري مان تباهه ٿي ويم ري موالي منهنجو سڀ ڪجهه لٽجي ويو ري. ابا توکي ته مان موالي مڙس چيو پر تون ڪونه ٻڌو هاڻي ڳالهه ٻڌ. ڪڏهن تو اهو بٽون جا هيڏو هي هتي شوٽ ڪيائين موڪليائين رلي ۾ ويڙهي مائٽن ڏي ڪڍ بٽون هتي رک. موالي معنيٰ تون ڌاڙيل آهين. ابا مان ڌاڙيل نه باقي تنهنجو مان چاچي جو پٽ آهيان هتي رک بٽون رک هتي. موالي مون کي ته تباهه ڪيو موالي. هتي هل ٻيو ڇا ٿي. ڪجهه به ناهي قرآن تي خالي هيڏي ڏس ڪجهه به ناهي. اهي ڪا به شيء نه ٿي. هاڻي هوڏي منهن ڪري بيهه، هٿ مٿي ڪري بيهه. هيڏي. هوڏي آ چئي ٿي نه ته. هوڏي. موالي توکي ڏسي رهندم موالي مان ڏسي رهندم ڪنهن کي نه ڇڏيندم ڇڙو منهنجو ڀاء اچي هڪ چڪر. هڪ دفعو منهنجو ڀاء اچي توهان کي ڏسي رهندم نه ڇڏيندومانو نه ڇڏيندومانو. هاڻي توهان منهنجو سڀ ڪجهه کڻي ويا ادا. اري موالي به ويو ادا. اري مان لٽجي ويم ڙي علي ڙي.